اے گھروں بھڄا ودی نا توں؟ میں گھروں بھڄا ودا، بھاویں کائنی بھڄا ودا، تیکوں کیا؟ اوئے بندے دا پتر بݨ، چپ کر تے گھر ڄل۔ اے ݙیکھ، انعام تیرا لکھیا پئے، انعام۔ سمجھے؟ ایندے ایڈریس we لکھیا پئے گھر دا۔ اوئے چاچا، ونڄ توں، میں نہیں ویندا۔ اوئے۔ میں کائنا ویساں، میں تیکوں آہدا پیاں۔ اوئے توں نا گھر والے کوں ذلیل نہ کر، پریشان نہ کر۔ او انہیں دا پتہ نہیں کیا حال ہوسن، روندے نہیں تے ٻیٹھے ہوسن۔ تاں تے اسٹال لکھوائے نے، انہیں پاڳل نہ کرے، اسٹال لکھوائے نے۔ 10,000 روپے انعام لڳا پئے اور اے موبائل نمبر یا ایڈریس ہے، ہی تب موبائل کائنی میرے کول۔ میری ڳالھ سݨ، میں تیکوں آہدا پیاں، میں کائنا ویساں۔ اسٹال لوائے نے نا، میکوں میری خواہش پوری کرݨ آ چا، میری ڳالھ کائنی منی، ہݨ ولا پریشان تھی۔ اچھا، کوئی ڳالھ نہیں، خیر ہے، خواہش منیسن تیݙی، انہیں کوں نہ ذلیل کر، نہ انہیں کوں خراب کر۔ چل ڄل۔ میں کائنا ویساں۔ وے نہیں، بندے دا پتر بݨ، میں کھلاں لیندی تے گھر ویساں ݙو ترے۔ کھلاں لیندی تے گھر ویسیں، میں تے کوئی نہ کیتا۔ میں کائنا ویساں، میں تیکوں آہدا پیاں۔ چل چل۔ اے ماء پیو کوں نہیں ذلیل کریندا، او خوشی کوں تھوڑا اسٹال لاتے نے۔ اے ݙیکھ، ݙیکھ مکالا تیݙا لکھیا پئے۔ ہاں، ہاں، ٹھیک ہے۔ فوٹو ہے تیݙا۔ چل چل، چل۔ چاچا، میں کائنا ویساں۔ میں کائنا ویساں۔